سورة التين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون. والتين والزيتون. والتين والزيتون. وطور سينين. وطور سينين. وطور سينين. وهذا البلد الأمين. وهذا البلد الأمين. وهذا البلد الأمين. لقد خلقنا الإنسان في أحسن تقويم. لقد خلقنا الإنسان في أحسن تقويم. لقد خلقنا الإنسان في أحسن تقويم. ثم رددناه أسفل سافلين. ثم رددناه أسفل سافلين. ثم رددناه أسفل سافلين. إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. فما يكذبك بعد بالدين. فما يكذبك بعد بالدين. فما يكذبك بعد بالدين. أليس الله بأحكم الحاكمين. أليس الله بأحكم الحاكمين. أليس الله بأحكم الحاكمين. بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون. والتين والزيتون. والتين والزيتون. وطور سينين. وطور سينين.
وطور سينين وهذا البلد الأمين وهذا البلد الأمين وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان في أحسن تقويم لقد خلقنا الإنسان في أحسن تقويم لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين ثم رددناه أسفل سافلين ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون فما يكذبك بعد بالدين فما يكذبك بعد بالدين فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين أليس الله بأحكم الحاكمين أليس الله بأحكم الحاكمين بسم الله الرحمن الرحيم والتين والزيتون والتين والزيتون والتين والزيتون وطور سينين وطور سينين وطور سينين وهذا البلد الأمين وهذا البلد الأمين وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان في أحسن تقويم لقد خلقنا الإنسان في أحسن تقويم لقد خلقنا الإنسان في
القويم ثم رددناه أسفل سافلين ثم رددناه أسفل سافلين ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون فما يكذبك بعد بالدين فما يكذبك بعد بالدين فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين أليس الله بأحكم الحاكمين أليس الله بأحكم الحاكمين۔ سورۃ التین مکی صورت ہے۔ تین انجیر کو کہا جاتا ہے۔ اس صورت میں انجیر، زیتون، کوہ طور اور مکہ کی قسم کھا کر اللہ سبحانہ تعالیٰ فرما رہے ہیں کہ اللہ نے انسان کو بہترین ساخت پر پیدا کیا۔ جب وہ پیدا ہوتا ہے، بچہ ہوتا ہے تو کمزور ہوتا ہے، جوان ہو جاتا ہے تو طاقتور اور مضبوط ہو جاتا ہے، اور بڑھاپے میں دوبارہ کمزور ہو جاتا ہے۔ کچھ لوگ اخلاقی اور روحانی طور پر بہت ہی اعلیٰ اور مضبوط ہوتے ہیں، بڑے بڑے کام کرتے ہیں، مثلاً انبیاء کرام، صحابہ کرام، صالحین، شہداء، نیک لوگ، ان کا اجر کبھی ختم نہیں ہوگا۔ اور کچھ لوگ جو ہوتے ہیں وہ اخلاقی اور روحانی طور پر کمزور ہوتے ہیں، ایمان نہیں لاتے یا لا کر گناہ کرتے ہیں، نیک کام نہیں کرتے، اپنی صلاحیتوں کا صحیح استعمال نہیں کرتے، انہیں آخرت میں اللہ کی سزا سے، پکڑ سے کوئی بچا نہیں سکتا۔ آئیے ترجمہ یاد کرتے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ والتین، قسم ہے انجیر کی، والزیتون، اور زیتون کی، وطور سینین، اور طور سینا کی، وہذا البلد، اور قسم ہے اس شہر کی، الامین، جو امن والا ہے، لقد، البتہ تحقیق، خلقنا الانسان، پیدا کیا ہم نے انسان کو، فی احسن تقویم، بہترین ساخت پر، ثم رددناہ، پھر پھیر دیا ہم نے اس کو، اسفل سافلین، سب سے زیادہ نیچے والوں میں سے، الا الذین، مگر وہ لوگ، آمنوا، جو ایمان لائے، وعملوا، اور انہوں نے عمل کیے، الصالحات، اچھے، فلہم، تو ان کے لیے، اجر ہے، غیر ممنون، نہ ختم ہونے والا، فبا، تو کون، یکذبک، جھٹلائے گا تجھ کو، بعد بالدین، بعد جزا سزا کے، الیس اللہ،
کیا نہیں ہے اللہ بِأَحْكَمِ الْحَاكِمِينَ سب فیصلہ کرنے والوں میں بڑھ کر فیصلہ کرنے والا